ڪوئلي جي ڪاري طوفان ۾ اجڙي ويل ڳوٺ جي ويران ڀٽ تي ويهي هڪ اداس ٿريء جو پنهنجي پرديسي ڀاء ڏي اماڻيل خط. منهنجا ڀاء جن پٽن تي پنهنجا ابا ڏاڏا پاڻ کي پالي پوسي وڏو ڪري هن جنم ڀوميء جي جند سان جڙيل وفا جي ريکا ڏسي ويا آهن، تن پٽن تان اڃا انهن جي پيرن جا نشان به ناهن ڏٺا. پر اڄ ڪوئلي جي ڪاري لٽ انهن جي قبرن جي مٿان وسي رهي آهي، جن قبرن مٿان پاڻ گلابن جا ٻوٽا پوکيا هئا، انهن کي اڄ مشينن جا بي رحم چنبا چيپاٽي رهيا آهن. ڀايا قبرون ته مرڻ کان پوء به ماڻهو کي پناهه ڏينديون آهن، پر هتي ته قبرن کي به اڊوڙي ڇڏيو اٿن. ڇا مرڻ کان پوء به اسان کي پنهنجي جنم ڀوميء جي ڀاڪرن ۾ رهڻ جو حق نه آهي؟ منهنجا مٺڙا ڀاء جنهن ڳوٺ جي ڳلن مان باک ڦٽ جو مسلمان مسجد ڏي ويندا هئا، هندو ڀائر مندر ڏي ويندا هئا، معصوم ٻار مڪتب ڏي ويندا هئا، ڌراڙ مال ڏي ويندا هئا، پاڻياريون کوهن ڏي وينديون هيون، اڄ انهن ڳلين ڏي نگاهون کڄن ٿيون ته رڳو ڪوئلي جي ڪاري راک نظر اچي ٿي. ۽ اکيون لڙڪن ۾ ڀرجي وڃن ٿيون. جن گهرن مان صبح سويل لا اله الا الله جي لولي ۽ ٻاروچاڻي ٻوليء جو ورد واريو ويندو هو، اڄ انهن گهرن مان وڇوڙي جا نوحا آلاپجڻ لڳا آهن. توکي ياد آهي جڏهن سانوڻ ايندو هو، سانگيئڙن ۾ سرايون ٿينديون هيون، پلر جي پاڪ پاڻيء مان ترايون تار ٿينديون هيون، ٻار جتي پسيل واريء مان گهرڙا ٺاهيندا هئا، اتي اڄ ڪوئلي جي ڍنپرن پويان مٽيء ۾ ڀڀوت ٿي وائڙي ٻڪريء جيئن ڊوڙي رهيا آهن. دل ۾ اها همت ناهي رهي جو انهن معصومن کان پڇجي ته اوهين ڪنهن جي ڳولا ۾ آهيو؟ ڀايا وڏا ته هن دربدريء جي ڪاري رات مرندي جهرندي ڪٽي ويندا، پر اهي معصوم ڪيئن ڪندا جن پنهنجي ڳوٺ کان پرتي هڪ ڏينهن به نه گذاريو هو، سي ڪيئن گذاريندا؟ منهنجا ڀاء جا ڳوٺ ۾ شاديون ٿينديون هيون، گهوٽ گهوڙن تي چڙهندا هئا، سرگس جا سينگار چوڏهين جي چنڊ وانگر کليل اڱڻ ۾ روشني جا رنگ هاريندا هئا. اڄ انهيء ڳوٺ مٿان ڪوئلي جو ڪارو سج اڀريو آهي. مينديء سان پسيل ٿالهه سڪي ويا آهن. گلابن جو پتين مان رنگ اڏامي ويو آهي. سهرا چوڻ وارين امڙين جو گلو گونگو ٿي ويو آهي. نه ڪا خوشي رهي آهي، نه ڪو ٽهڪ رهيو آهي. هاڻي ڳوٺ جي گهٽين ۾ رڳو مشينن جون رڙيون ٻڌڻ ۾ اچن ٿيون، جيڪي روح کي اڊوڙي وڃن ٿيون. ڀايا جنهن واريء تي ويهي پاڻ هڪ ٻئي سان مرڪون ونڊيون هيون، اها واري پاڻ کان کسي ويئي آهي ۽ پنهنجي مرڪن جا پوکيل ڪنول اڄ واريء مٿان لتاڙيا ويا آهن. منهنجا ڀاء، ماڻهو ته ماڻهو پر پکي به پنهنجن آکيرن جي مٿان غمناڪ ٻوليون ٻولي رهيا آهن. جيڪي پکي باک ڦٽي جو پنهنجي گهرن جي چوٽيء تي ويهي چون چون ڪري سڄي ڳوٺ کي جاڳائيندا هئا، اڄ انهن جا آکيرا ڪوئلي جي ڪاري راک هيٺان دفن ٿي ويا آهن. ڀايا جڏهن پکي پنهنجن آکيرن تي الوداعي جا نوحا آلاپين ته پڪ ڀانئجي ڌرتيء مان ساهه نڪري ويو آهي. منهنجا پيارا ڀاء رڳو پاڻ انسانن کي گهرن کان بي گهر ناهي ڪيو ويو پر جانورن کان وٿاڻ جدا ڪيا ويا آهن. ڪالهه جيڪي ڀٽاريون اسر ويل درن تي بيهي رنڀون ڪري اوجاڳيل اکين کان ننڊ جو وڇوڙو ڪنديون هيون، اڄ انهن ڀٽيارين جي اکين مان لڙڪن جي واڇڙ وسي رهي آهي. وٿاڻ جيڪي ڪالهه چنگن، چڙن ۽ مٽرن جي گونج سان جيئرا هوندا هئا، اڄ اتي رڳو خاموشيء جو راڪاس ڪڙڪيل آهي. ڀايا مال جو وٿاڻ کان جدا ٿيڻ ائين هوندو آهي، جيئن ڪنهن انڌي ماڻهو جي هٿ مان لٺ ڇڏائي وڃڻ جو هوندو آهي. منهنجا ڀاء ڪيڏي نه روح کي ڇڪ ڏيندڙ حالت آهي جو اسان جا مسلمان انهن مسجدن کان ڌار ٿي ويا آهن، جن مسجدن جي مينارن مان ڪالهه اذان جو آواز ٿر جي ويران وادين کي جيئرو ڪندو هو. اڄ انهن جا خوشادا دروازا ڪوئلي جي ڪاري ڌنڌ ۾ بند ٿي ويا آهن. نه وضو لاء پاڪ پاڻي رهيو آهي نه سجدي لاء صاف مٽي رهي آهي. هندو ڀائر به اڄ ان مندر کان پري ڪيا ويا آهن، جنهن مندر جي گهنٽي جيڪا ڪالهه سڄي ڳوٺ ۾ گونجندي هئي، اڄ ان جي آواز کي مشينن جو گوڙ کائي ويو آهي. مندر جي مورتيء تي جيڪو ڏيئو ٻرندو هو، اهو اڄ ڪوئلي جي ڪاري هوا ۾ وسامي چڪو آهي. ڀايا جي ڳوٺ جا پکي واهيرن کان وڇوڙيا وڃن، مال وٿاڻن کان جدا ڪيا وڃن ۽ انسان پنهنجي عبادت گاهن کان الڳ ڪيا وڃن ته پوء سورهانا پڪ ڀانئجين ته اهو ڳوٺ رڳو اجڙيو ناهي پر مري چڪو آهي. منهنجا ڀاء آئون اباڻن اجهن کان وڇڙي ڪنهن ڪنوار وانگر هن ويران ڀٽ تي ويهي اهڙا سڏڪا ڀريان ٿو جو منهنجي سيني مان نڪرندڙ هر ساهه سان گڏ ڪوئلي جي لپيٽ ۾ آيل هر هڪ ڳوٺ مري وڃي ٿو. وڏن جي نصيحت، جنم ڀوميء جي خوشبو، ٻاروتڻ کان جوانيء تائين جا غم ۽ خوشيون سڀ ڪجهه منهنجي اکين اڳيان ڦري رهيا آهن. هي ڏس پاڻ سان ٿيل هن هاڃي تي آئون دانهون ڪريان پيو، رڙيون ڪريان پيو، پر منهنجي آواز کي مشينن جو گوڙ کائيندو وڃي پيو. ادا پاڻ ٿريا ضرور آهيون ۽ پاڻ چرين ائين ڀانيو هو ته هي ڪوئلو پاڻ کي روشني ڏيندو پر هي ته الٽو پنهنجي ئي خوشين جو قاتل نڪتو. منهنجا ڀاء گهر اجڙي ويا، ٽهڪ ڪسي ويا ۽ پنهنجي سڃاڻپ ڪوئلي جي ڪاري ڌنڌ ۾ گم ٿي وئي. ڀايا خط بند ڪرڻ کان پهرين توکي اهو ٻڌائڻ لازم سمجهان ٿو ته مون کي هاڻ نئون ڳوٺ پسند ناهي، آئون پاڻ کي پنهنجن وڏن جي ئي ڳوٺ ۾ دفن ڪريان ٿو. جيڪڏهن هيء ڌرتي ٻيهر کلي پوي ته منهنجي قبر تي ڪجهه گل رکي ۽ ٻه ٽي قل پڙهي وڃجان ته جيئن دنيا کي خبر پوي ته هت هڪ ٿريء جي دل دفن ٿيل آهي، جيڪا پنهنجي جنم ڀوميء لاء روئي روئي مري وئي. آئون اهو ئي دربدريء جي جنگ ۾ مارجي ويل تنهنجو ڀاء اداس ٿري.